السلام عليكم ورحمة الله وبركاته، مشتركات العزيزات، مشتركي الأعزاء، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركين والمشتركات الجدد، واللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس ليصلهم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouveaux venus. Si vous ne l'êtes pas, abonnez-vous, cliquez sur la cloche et likez, merci. Aujourd'hui, on va faire une basboussa à la crème caramel et aux bananes. Elle est très très bonne, c'est une idée qui m'est venue, que j'ai faite. Alors, je commence par faire le sirop. Un verre de sucre que je caramélise le sucre d'abord. J'aime toujours caraméliser le sucre pour le sirop de la basboussa ou de la harissa. بسم الله. اليوم بإذن الله راح ندير بسبوسة بطريقة جديدة وبطريقتي أنا، يعني هذه ما شفتهاش في اليوتيوب أو يعني جاتني فكرة ودرتها. ندير طبقة البسبوسة، ثم طبقة كريمة بالكراميل، ثم الموز، وندير له طبقات شفافة بالكلاصاج، هو يعني بالفلون الطبقة الأخيرة، ودرتها بسيرو تاع كراميل باش يجي نكهة الكراميل تطغى. نبداو بالبسبوسة. ندير البيض مع السكر، نطلعه جيدا، ثم نضيف الزيت ثم الحليب. هذه بسبوستي المعتمدة في البسبوسة العادية، يعني هي تجي هايلة. الوصفة تاعي من 30 سنة يعني نديرها. هنا نضفت شوية فانيلا، وبعدين نضيف وانا منقصه كميه السميد باش تجيني البسبوسه خفيفه، ما نحبش هذيك البسبوسه ثقيله، والسميد يكون سميد متوسط. دائما ديروا سميد متوسط في البسبوسه باش تجيكم خفيفه. وخميره الحلويات والمقادير تلقاوها في صندوق الوصف. لا جو فوات ونقول لكم انا بديت بالسيرو. درت كاس سكر كرملته شويه ونضيف 2 كيسان ماء، ولما نحيه يغلي 5 دقائق فقط، نحيه على النار ضفت له ثاني نكهة الكراميل باش يتركز مليح. هنا انا فضلت نديرهم في هذا يكونوا كيما نقولوا بلو بريزونطابل. درت هذوك لي غامكان تاع 26، وشريت دي غامكان اخرين هذو اللي بديت بيهم، هذو تاع يدخلوا الفرن ايضا، وعندهم غطاء يعني باش الواحد كي يحط في الثلاجة يغطيهم ما تدخلهمش نكهة الثلاجة. هنا ندير ثلث في الكيسان هذو، هما كيما تعرفوا هي تزيد تطلع شوي، وبعدين لما تسقيوها تزيد يسمى. هنا نولي لما دخلتهم الفرن نوجد الكريمه اللي راح ندير من فوق، وما نبداش فيها حتى ينضج لي تنضج البسبوسه ونسقيها. هنا هاي نضجت، حمروها جيدا وسقيتها بهذاك، وانا ما سقيتهاش وهي سخونه، درت العكس باش ما يتكسروليش لي غامكان، خليتها بردت تماما وغليت هذاك السيرو. يعني هي تقدروا لما تديروها تنضج طيبوا السيرو. Là, j'ai fait cuire ma basboussa. J'ai imbibé de sirop et j'ai laissé refroidir, et je prépare la crème caramel. J'ai du lait, de la maïzena, un petit peu 2 cuillères à soupe pleines de sucre que j'ai fait caraméliser, puis je rajoute un peu de lait et je réchauffe pour que le caramel fond. Et le restant de lait, je lui rajoute 2 cuillères à soupe de maïzena. Quand le mélange fond, je rajoute le lait restant et je mélange jusqu'à ce que
Le mélange épaissit, je retire du feu. Je rajoute 2 pots de crème caramel pour avoir le goût du caramel. هنا لما حطيت كرملت انا السكر تاع هذه الكريمه هذه، واضفت شويه حليب، والحليب الباقي اضفته ملعقتين نشا، والمقادير كما كنتم تلقاوهم في صندوق الوصف. ولما نضجت لي ثقالت هذيك الكريمه نحيتها على النار، واضفت علبتين فلون كراميل، كريم كراميل هذه. والله يعني ننصحكم تجربوها، النكهه جات هايله، وراهي ماهيش حلوه لاني كرملت غير 2 ملاعق سكر في الحليب هذا، ولان الكريم كراميل حلوه جات متوازنه. المقادير طبعا في صندوق الوصف، راهي سهله ولكن لذيذه وراقيه في نفس الوقت، خاصه لسهرات رمضان لما يكونوا عندكم ضياف او ليكم. يعني انا درت كميه لا باس بها، عجبتهم اكل. وتقدروا ديروها يعني بسبوسه كبيره مول بيغاكس، لكن الافضل انهم يكونوا هكا فرديين. Voilà ma crème, elle a épaissi, j'ai rajouté les 2 pots de crème caramel. Je mets une couche et je laisse un petit peu de... pour mettre la couche de banane. Un peu d'espace, voilà. Je mets la couche de crème et je la laisse au frais 2 heures. Puis je finis de mettre la dernière couche qui se compose de bananes. Puis j'ai caramélisé 1 cuillère à soupe de sucre. J'ai ajouté 25 centilitres d'eau et j'ai rajouté un paquet de flan de 50 grammes. Flan vanille. Vous pouvez mettre le flan banane. Moi j'avais le flan vanille. Je vous conseille de l'essayer. C'est une بسبوسة revisitée à ma façon. هنا ندير طبقة هذه الكريمة ونخليها تبرد ساعتين باش ندير الطبقة الأخيرة اللي متكونة من الموز والسيرو كراميل اللي درتلو فلون فاني، وتقدروا ديروا فلون تاع الموز. هنا عندي هذا العلبة فيها 50 غرام، وعندي حبات موز. كما قلت لكم كرملت ملعقة سكر، واضفت 25 سنتيلتر ماء، واضفت لهذيك العلبة تاع الفلون وحطيتها على النار. بعدين سخنته جيدا ونحيته وخليته برد غير شوي، وحطيت طبقة الموز وحطيته فوقه، وعاودت رديته للثلاجة يبرد. يعني خليوها تبرد جيدا، كما تعرفوا التحليات تحب انها تبرد جيدا، وتقدموها. ان شاء الله تجربوها، ان شاء الله تدعوا لي بالصحة، وان شاء الله يجينا رمضان ونصوموه بالصحة والعافية. هنا راني ندير طبقة الموز، كي نكمل نحط نكون سخنت هذاك السيرو،
وخليته يدفى شوية. الوقت اللي نكمل طبقة الموز نصبو عليها ونحطو في الثلاجة. Là je mets la couche de banane. En même temps le sirop est déjà prêt. Je mets la dernière couche. Et cette quantité de besbousa et de crème, elle vous fait, je crois, 14 ramequins. J'ai fait cela et j'ai fait 2 ou 3 autres. Plus de 15 ramequins. Voilà la dernière couche. N'hésitez pas à l'essayer et de me laisser des commentaires de ce que vous voulez. Inch'Allah dans d'autres recettes. À bientôt. وفي أمان الله أستودعكم الله الذي لا تضيع ودائعه في وصفة أخرى إن شاء الله من وصفاتي.